السلام عليكم. معكم ام نجلاء لتعليم الجامع. نديرو التتمه ديال الدروس ديال لا جيومتري بالنسبه للاولى اعدادي. كنتمنى ما تكونش اخرت على الرد لبعض الطلاب طلبوا مني تمرين 13 و تمرين 14. تمرين 13 تيقول sur la figure suivante la droite AB est nommée à l'aide d'une seule lettre laquelle. بالنسبه لهذا لا فيغور اللي عندنا هنايا on a des droites et des points. بالنسبه قال لك لا droite AB، لا droite AB هي هادي، AB هي هادي، يعني هاد الازرق هذا لو بلو هو لا droite AB. لا droite ممكن نسميوها باغ دو بوين ولا اون سول لاتر، يعني كتكون عندنا واحد حرف واحد. دائما باش كنكتبوا عندنا السامبول ديال لا droite تنكتبوه بين قوسين، الا ندير اما درنا AB نديرو هكا بين قوسين، درنا اون سول لتر كذلك بين قوسين، يعني هاد لا droite AB ممكن نقولوا AB ممكن نقولوا دي. هيا هاد لا droite اللي بالبلو هو لا droite AB. قالك sur la figure est nommée à l'aide d'une seule lettre laquelle هي دي. يعني غادي نقولوا نكتبوا واضح، نقولوا لا droite AB est nommée à l'aide d'une seule lettre. إما تنسميوه بالنقط أولا بحرف واحد اون سول لتر اللي هي عندنا هنايا دي. كنسميوه لا droite دي. دائما اللي ما درتوش بين قوسين ما كتعتبرش droite، كتعتبر بوين، يعني ضروري خصنا يكون بين قوسين. الا لقيتوها مكتوبه عرفوا هذا راه مستقيم، تيهضروا على مستقيم ماشي نقطه، واخا تلقاو كلمه حرف واحد راه مستقيم. اما كنكتبوه نقطه واحده اولا دو بوين اللي كيكونوا ابارتيان في هذا المستقيم، يعني هاد او بي كيكونوا كينتميو للمستقيم. هذا سؤال باردون واحد السؤال الثاني comment peut on nommer les droites F ou G. نفس الشيء، ها droite F هي هذه اللي في فيولي F. النقط اللي كنسميو لهذا المستقيم F هما E و C، يعني ممكن نسميوه المستقيم F ممكن نسميوه المستقيم او سي، كنسميوه انطلاقا من دوك النقط اللي كيكونوا كنسميو ليه. بالنسبه للجي كذلك نفس الشيء، الجي هو هذا اللي بلورونج، هذا الجي، يعني النقط اللي كنسميو لهذا المستقيم الجي عندنا او وعندنا اف وعندنا ا، يعني ممكن هذا المستقيم نسميوه مستقيم ا او، ممكن نكتبوا ا اف، ممكن نكتبوا اف او. الا قال لك مستقيم ا او عرفوا راه هو هذا، الا قال اف او هو هذا، الا قال ا اف هو هذا، الا قال لك جي نفس المستقيم، يعني اما كيتسمى بسول لاتر اولا بلي بوين اللي كيكونوا منتميين ليه. اذا بي عندنا لا droite اف. هادو التسميات ضروري خصكم تعرفوهم، الكتابه ديالهم باش كيما لقيتوه مكتوبه تعرفوا المستقيم اللي تيهضروا عليه. بين قوسين لا droite اف اي نومي la droite F est nommée à l'aide de points. إما قلنا غيتسمى F هي أو سي، أو سي يعني غنكتبو بين قوسين او سي. لا droite دابا لا droite جي دائما نفس الجمله غنكتبوها لا droite جي
est nommé يعني نفس بلا ما نعاودها est nommé à l'aide de points. les points اللي كيمثلوا لينا لا droite الجي عندنا هما إما نسميوه AF ou AE ou bien FE. أي مستقيم سميتوه إما AF ولا AE ولا FE راه هو الجي، راه هو الشكل قدامكم AF ولا AE ولا FE راه هو المستقيم الجي. Deuxième question. Cite les droites séquentes de la figure et leurs points d'intersection. Les droites séquentes راكم قريتوا زعما هاد المصطلحات ضروري خصكم تعرفوهم. لي droites séquentes هما المستقيمات المتقاطعة. سيكونت يعني متقاطعين، ودائما المستقيمات المتقاطعة تكون عندهم واحد نقطة تقاطع، نقطة الالتقاء ديالهم أو نقطة مشتركة بيناتهم أو كنسميوها بوين دانترسيكسيون. بوين دانترسيكسيون يعني بالنسبة لهاد لا فيغور هادي غتعطيونا المستقيمات اللي متقاطعين وغتقولوا لنا باردون شنو هي النقطة اللي متقاطعين فيها. إذا دائما عندنا النقط ديال التقاطع كاينة أ، كاينة أو، كاينة سي، كاينة اش، هادو كلهم نقاط تقاطع وكلهم نذكروا المستقيمات اللي متقاطعين فيهم. عندنا ا وعندنا 3 دغوات اللي متقاطعين فيها، لا دغوات دي اي لا دغوات او اي لا دغوات جي، هادو متقاطعين لينا في ا. عندنا لا دغوات جي و اف 150 متقاطعين لنا في او، اي لا دغوات اف اي اش متقاطعين في سي، ولا دغوات اش اي دي متقاطعين في بي. هادو كلهم دي دغوات 50. Deuxième question. 2. عندنا les droites D et E et G. 150 au point A كيتقاطعوا لهنا في النقطة A. عندنا هذا الأول، ثاني عندنا لي دغوات F et G. F et G متقاطعين لينا F et G متقاطعين لينا في E 150 au point E. les droites الشكل راه كيوضح كلشي H et D 150 au point H et D au point B. بقى لينا la droite F et H. F et H 150 au point B. Non, pardon, au point C. Au point C. هادو هما لي بوين 50 اللي عندنا لي بوين دانترسيكسيون. عندنا A E B et C. عندنا A E D et G ou E l'intersection de F et G ou B l'intersection de D et H et C l'intersection de F et H. بالنسبة للتمرين السؤال 3 mesure l'angle ABC. Que peut-se dire des droites D et H؟ هاد l'angle هادي هي A
بي سي هادي غنعبروها ونقولوا شنو بالمستقيمات دي و اش كيف دايرين. يعني هاد لونغل هادي كتعبروها برابورتور بمنقله، وبلا منقله ممكن راه باين العبار ديالها، يعني عيب العين المجرده بعض الحوايج تيكونوا واضحين. الا جينا نديرو غير هكا هانتوما كتشوفوا عندنا سي اونغل دروات، هذه سي اونغل دروات، يعني عندها لا ميزور ديالها لونغل دروات شحال هو 90 راه معروفه. الزاويه القائمه عندها القيمه ديالها هي 90 درجه. اذا ا بي سي كتساوي 90، يعني سي اون اونغل دروات. سي اون اونغل دروات. بون لونغل دروات عندنا قلنا العبار ديالها هو 90 درجه. قال كو بوتو دير دي دروات دي اي اش. هاد لا دروات دي اي اش شنو يمكن نقولوا عليهم؟ انهما دو دروات بيربونديكولار، يعني مستقيمان متعامدان، كيكونوا لينا زاويه قائمه. اذا نقولوا لي دروات بون قلنا اونغل دروا كتحدد لينا مستقيما متعامدا، كيحدوا لينا اونغل دروا يعني زاويه قائمه. يعني قلنا لي دروات دي اي اش، لي دروات دي اي اش سون perpendiculaires pardon هادي perpendiculaires مستقيمان متعامدان. هذا سؤال 3. نمشيو للتمرين 14. عندنا sur la figure exercice دابا 14 même page. Sur la figure suivante on représente des droites et des points. عندنا هنا des droites et des points. Nomme de 3 façons la droite vers. La droite vers هذا دي بريم. نوم دو 3 فاصون غنسميوه بثلاثه ديال الطرق. شنو ممكن نقول على هذا المستقيم دي بريم؟ هذا المستقيم دي بريم الا لاحظتوا عندنا هنايا لو سين ديال بيربونديكولار ديال التعامد، يعني دي بريم بيربونديكولار ا او، وعندنا دي بريم او ا بي 150، وعندنا دي بريم اي دي 100 باراليل. يعني ممكن نسميوه بهاد ثلاثه ديال الاسماء. يعني exercice 14 السؤال الاول قلنا نومي دو 3 فاصون لا droite vers. نقولوا دي بريم perpendiculaire à eux. ممكن نقولوا دي بريم parallèle à des primes et AC 150. يعني هادو هما ممكن نسميو مستقيم دي بريم. Deuxième question, quel est le point d'intersection des droites D et AB? D et AB هو D مستقيم D هو هذا اللي في البلو، ومستقيم AB هو هذا اللي بالغوج. لا بوين دانترسيكسيون ديالهم هما سي هي البوين دانترسيكسيون. Deuxième question, quel est le point des droites D et AB? Le point d'intersection
D droite D et AB هي D et AB هي C. السؤال الثالث 3 des droites ont un point commun. Nommez-les. On dit qu'ils sont concurrentes. يعني في نفس الوقت عندنا 3 ديال المستقيمات en même temps en commune. المستقيم la droite D prime. Les 3 droites قلنا D prime AE et AB sont des droites si compte en point A. A هي النقطة اللي كتنتمي لهم كاملين. 3 قلنا les 3 droites sont D et AE et AB. هادو هما لي 3 droites اللي هما متقاطعين en même temps. تمرين 4 quels sont les droites perpendiculaires. في هذا الشكل هذا شكون هما les droites perpendiculaires؟ يعني راهم باينين les droites perpendiculaires. عندنا D prime perpendiculaire à AE et D perpendiculaire à AE. Les deux droites perpendiculaires à même droite. 4A les droites perpendiculaires عندنا AE نكتبو لكم عيب بالرمز perpendiculaire à D AE D prime et AE perpendiculaire à D. Deux droites sont parallèles laquelle قالك عندنا جوج ديال المستقيمات متوازيين. شكون هما؟ راهم باينين. عندنا deux droites parallèles perpendiculaires aux mêmes droites. Deux droites perpendiculaires aux mêmes droites. Donc les deux droites sont parallèles. إلا كان عندنا جوج المستقيمات كمتعامدين على نفس المستقيم هذوك المستقيمات غادي يكونوا متوازيين. إذا D et D prime sont parallèles. D parallèle à D prime. هادو هما المستقيمات اللي متوازيين D et D prime. هذا هو تمرين 14. كنتمنى تكونوا واضح هادشي فهمتوه. ولا عنده شي حاجه خلي في كومونتير. وكنعتذر مره اخرى على التاخير راه خارج على الظروف ديالي. وكنشكركم بزاف على التشجيعات ديالكم. واللي مازال ما تابوناش معايا يتابونا. اللي عجبو المحتوى د القناه يشجعني. وكنتمنى النجاح والتوفيق للجميع.